چڱو ڀيڻ هاڻي موڪلاڻي ناهي. مان وارو شورو ٽرڀي پيو هلڻ کان. پوء قصو به پورو نه ڪري سگهيس. ٻئي واري وري الله مالڪ آ. پڇندڙن کي سلام. ماسي بچلان، ادي زڪل، ادي ريڙهه، ادي ڳڙي، مامو مهتو، چاچو چونڊين وڌو، ڦڦڙ ڪن ڪيٽو، انهن سڀني کي سلام ڏجانء. ادي ڪونج وڃي ٿي اباڻن ڏي، منهنجي ماء مٺيء کي سلام ڏجانء. منهنجي بابل کي منهنجي طرفان وڃي چميون پيرن تي جام ڏجانء. ادي ڪونج وڃي ٿي اباڻن ڏي، منهنجي ماء مسڪڻيء کي سلام ڏجانء. سو ڪوهه پري پرڻائي ڇڏيوء، ڄڻ بار ڪلهن تان ڪو لاهي ڇڏيوء. سو ڪوهه پري پرڻائي ڇڏيوء، ڄڻ بار ڪلهن تون ڪو لاهي ڇڏيوء. مان مالڪ آن محبوب تنهنجو، منهنجي ماء مٺيء کي سلام ڏجانء. اڌي ڪونج وڃي ٿي اباڻن ڏي، منهنجي ماء مٺيء کي سلام ڏجانء. او منهنجي جان ڪٿي، منهنجي جند ڪٿي، منهنجي کيڏڻ جو سامان ڪٿي. او منهنجي جان ڪٿي، منهنجي جند ڪٿي، منهنجي کيڏڻ جو سامان ڪٿي. ادي ڪونج وڃي ٿي اباڻن ڏي، منهنجي ماء مٺيء کي سلام ڏجانء. او ادي ڪونج وڃي ٿي اباڻن ڏي، منهنجي ماء مٺيء کي سلام ڏجانء. جائي چريان ڇا اهڙو سهرو چئبو آ؟ ڪي مان جھڙي ڪمزور دل ناري جو هيانء ڦاٽي پئي ته ماڻي مسڪڻي ڀريندي پئسا خون جا. ادي دنبي مان ڄڀاڙن کي ميار ڏئي چئجانء، چيو سڪي روئي پئي چيو ته هيڪڙو مان سان دشمڻو ڪيو اٿو. مان کي سڄي دنيا ۾ ڳولي اهو ٺٺينگو ڏنو. انڌو ڏيو آ، ٽنڊو ڏيو آ، منڊو ڏيو آ، ڪاڻو ڏيو آ، پر هي موء بي دماغ ته نه ڏيو آ. ڇڏ مائي ڪروڌڻي، تون ته نه ٽيم ڏسندي آ نه ٽيبل، بس شروع شي ويندي آن. ادي هي وٺ. نه نه. ادي رک ته سهي. دڳ ۾ مڙئي ڪجهه کائي وٺجانء. رک ته. نه نه. حجاب نه ڪر، وٺ. حجاب نه ٿي ڪيان. چوان ٿي سئو نه 500 ڏي. هجن ها 500 ته تنهنجي مٿئون گهور ڪيان ها. تون ڪو پنج سون واري چيز آهين. تون ڪروڙن واري چيز آهين، ڪروڙن واري. پر باهه لڳي غربت کي. الائي ڇا ڇا کسي چڪي آ. الائي ڇا ڇا کسيندي. آ شوڪر هل. سئو روپيو ڏيانو ٿي ڪري مانجي دل وندرايو ڪري. سئو روپئي ۾ دوناڙ ۾ ڌڪا ڏئي ٿي سگهانء ٻچا. باقي ڪاٽڪي کان سواء خوشي ڪلام ناهي ڪيندي. ڪاٽڪو ڇاهي ڪري؟ پورو هزار. اٿ هزار روپيو هجن ته ڪڪڙ کائي ڍؤ نه ڪيان ڪري. چڱو ڀلا ٻه منٽ صحيح آ. ٺيڪ آ ڪري. او مون آواز لائي. شا تي تو رجهندو پچندو وتين. نه بس سٺڙا ڊائلاگ هڻ نه ڪري. اسٽارٽ ته ڪرڻ ڏي موئي. اڃا چاٻي ناهي هنئي ڀائي 120 جي اسپيڊ تي هلو. صبر ڪر. گهر ڪو لوز هيڏي هوڏي ڇي وڃي ته معاف ڪجانء. پيٽ کان ڪرڻو پوندو آ. ٻچا فل اجازت آهي. جوڀن ڪلام ڪر. هيء مائي ڀلي خوش ٿي وڃي. رستي ڪا مال سستي ۾ وزلائي ته پاڻ هين. مئا کچ، روڊن جو مال ته تون آ، پرچي جا کدڙا. پرچي جو کدڙو، مئا نڪتل وڙيل، وڃي گر ته ڳول ڪنهن جو چيلو آن، گر ئي نه ٿي. رضيه ٻائي ڌوڪي سي آئي، مال ڪريون تو منهنجو ته وڃي بيڪري تي پيس ٺاهڻ سک، هي وري هتي ٽوليء تي ٿو ڍينگي پيو. جيئن به آيس جيسي به آيس، سوئي هڻايم، گر ڪيم نه، تو وانگر ته ناهيان گرن جو ڌڪاريل، بي گريا! جمعو جمعو اٺ ڏينهن، هي پرچي جو کدڙو تو مان کي ٻڌائي ته گر شاهه هوندو آ، لڪ هو از ٽيڪنگ، پاڻ گر کي بينٽري جو پاڻي پياري گر جا گڙدا سيل ڪرائي مڙئي جو چئي مالڪ ٿي ويٺين مئا ٻلا. منهنجي گر جو نالو نه وٺ، اهڙو خير ڳلو ڪنديسانء. هي خير ڳلو ڪندو، هون، تون ڇا خير ڳلو ڪندين، تون پاڻ بانٺو ڀائيان مئا نيچ ماريا. ٽيم اچي ته ڏسجانء، مئا زنخا، زنخا، مئا ڌوڪي ۾ کدڙا ٿيل. شو مان ڌوڪي ۾ کدڙو ٿيو آهيان، مان پاڻ فقيري ويس پاتو آ. نه ڀائي اها ٻولي ته مان کي اچي ئي نٿي ڪري، مان ڪيئن سمجهان ڪري، مان کي مزو ئي نٿو اچي ڪري. هڪڙو ڪم ڪيو ڪري، سنڌي به هڪ ٻئي جي گهر لايو ڪري ته مان به سمجهان ڪري مزو وٺان ڪري. ڏي ڪل سئو رپيو، نخرا ڏس هن جا. ٿورو ٿورو ڊوئي ٿي نور ڀٽاري جي ڪري. هل مئا حرام زادڙا، مئا ڪني کوهه جا پائيپ، مئا شيشي، هل هل نيرا کدڙا، مئا پل پل جي خبر. اها مائي ڪير هئي؟ اهو ماء تو واري ڀورل جي سرکٺار سنگتياڻي هئي، دنبي خان. ايڏي اوکي ڳالهائڻ جي؟ مان ٻاهرون ويٺو ٻڌان پيو مان کي ڪٽان پيون چڙهن. مان جيڪو چوان ته مان کي چوي، ماسي اسان جي تر جي ٻولي اهڙي آ. هاڻي هڪ مهمان ٻيو اوکي، ماڻهو چوي ته ڇا چوي. وري مان کي ڇا ڪري، ماسي ۽ چاچي. اڙي نڀاڳي تون پاڻ اڇي مٿي سان آهين، تنهنجو ٺهي اٿو مان کي چاچي ۽ ماسي ڪرڻ، تون مان جو سن آن، نه نه پاڻ کي هاڻي پنهنجي پر ۾ ننڍو پئي ڪري. حياء به نه پئي ٿئيس. اڳي ماڻهو چوندا ها مان توکان وڏو آهيان ۽ ان ۾ عزت سمجهندا ها پنهنجي. هاڻي چوندا مان توکان ننڍو آهيان ۽ عزت وڏي ننڍائي تي ناهي هوندي. بس ابا دجالي دؤر آ، اسان جي دؤر ۾ وڏي ننڍائي جو عروج هو. ڪو ٻار کي پادر هڻندو هو يا دڙڪو ڏيندو هو نه گهٽي ۾ وڏڙو ته ٻار گهر دانهن نه ڏيندو هو ته گهرون وري اڃا ڌار پادر هڻندا ته تون وڏي سان اٽڪايو ڇا ڪا تنهنجي غلطي هوندي نه. ڏاڏي ڇڏ پراڻن قصن کي هاڻي اهو ٻڌاء ته ولاگ جي لاء ڪهڙو سهرو ٿي ٻڌائين. او الله ڪري تون نه هجين او اهو شل تون نه هجين وڏا وار هيس تو جهڙا سينگار هيس تو جهڙا سڀ پار هيس تو جهڙا او الله ڪري تون نه هجين او اهو شل تون نه هجين ڪلهه بيٺو هئين ڪنهن جي ڀڪ ۾ ڪنهن سان ملندو ته ناهين لڪ لڪ ۾، او مون کي وجهي ڇڏيو اٿئي شڪ ۾، او الله ڪري تون نه هجين، او اهو شل تون نه هجين. تون به پنهنجي دور جي ممتاز مولائڻ ٿي گذرين آ. توکي خبر آهي مان کي لطيف سرڪار شو پسند آ. پير آ صوفي نه. دنيا چيو مرد عاشق آ عورت معشوق آ. ڀٽائي سرڪار چيو ته عورت عاشق آ. جيڪو ان سهڻي ميهار جو قصو ٻڌايو آ ته سهڻي ميهار سان ملڻ ٿي وڃي. ڏسو نه عشق عورت کي آ ۽ اهو ڪافي آ ان کي مڃڻ کان ۽ هن سان جيڪو آ ته عشق ڪرڻ کان. عورت کي واقعي مٿيون درجو ڏنو اٿئي. بيشڪ ڀٽ جا ڀٽائي او ڀٽ تي وسئي نور منهنجون تو پڄايون ڀٽ جا ڀٽائي او ڀٽ تي وسئي نور منهنجون تو پڄايون او منهنجون تو پڄايون من جون مرادون او منهنجون تو پڄايون من جون مرادون ڀٽ جا ڀٽائي او ڀٽ تي وسئي نور منهنجون تو پڄايون.